ٿو هي ڇو ٿو هي؟ هڪڙا مرچ ٽماٽا آهن. ها. ٻيا مڱ آهن. هي ڪهڙي ٿو ٺهن؟ هي گهر پيو وڃي. نه تون ٻڌاء ميلو ڪٿي؟ ميلو هي اڳيان هل توکي گهمائين ٿو. هي پاڻ يڪو اچي پيو ميلو ته هي ڪونه. اڳيان اڳيان ويٺا آهن سڀ ميلي تن. ڪير آهن؟ شونڪلي ميوو جام ويٺا آهن سوڀو. هي. هائو. هي سوڀو هي؟ هائو. نه نه. الا. هي ڪٿي آهن ڪٿي؟ هو اڳيان ويٺا آهن ٿورو اڳ هل. ميلو ڪٿي؟ ميلو اڳيان ته آهي تون هلندين ته ڏسندين نه. هي. هائو. ملا کڙو ڀائي. هائو. مل پيا وڙهن هتي. مل ڪير ڪير آهن؟ مل هڪڙو مرچ آيو شونڪلي آيو. اهي ڪي ملن جو. هائو. نديم ڪونهي نديم بالاري. نه نه. پاڻ وڃي ٿو. ٺيڪ هل. واپس وڃي. واپس ڪهڙي؟ ان جي مل ڪير ڏسندو؟ هل ڏسون ٿا. ميلو ته گهمي چوان ٿي نه مل نه ڏسندو. نه نه. جهولا ڀئي. هائو. صحيح نه ٻڌاء. ها سچي. الائي ڇا مان تون هلندي ته خبر پوندي. مان تو منهن مان ڪوڙ پيو لڳائي. ڪوڙ ڪيئن لڳندو؟ تون هل ته خبر پئي نه. ويجهو ٿورو هلي پوء نه هوندو تون وري اچ. صحيح آ. ٺيڪ آ. هي کڻ. هل. ها هڪڙو کڻائيندو ته ٻيو ڪونه کڻائين. پوء مونگا کڻ. ها تون کڻ. نه نه. هائو. هل. هل. مرچ. ابا. يار پرويز the video ڪوڏو. اڇا. اڄ ڪليم. اڇا. پرويز مان فون ڪري دانهن ڏني. اڇا. چي ٿو آ ڊبو ڪجي ته مانجي پيسو لڪائي ڇڏي. اڇا. چي آ چانهه پيئي ته مانجي تاثر کڻي وڃي. اڇا. جي بسڪوٽ لاء ڇوڪري ڏوڪڙي تن جا ڏوڪڙ پريو ڇڏي. اڇا. ان ۾ وري ٽانڊا ڏنا آهن ملڪ. هائو هاڻ انهيء ڪري مان هي سڀ ڇوڪرا گڏ ڪيا آهن. هائو. هي گمون ويٺو آ. هائو. هي طوطو ويٺو آ. هائو. هي سوڀو پهلوان. هائو. انهيء مان تون نڙيء چڙهي. هائو. اڄ نه مڙئي ڊيها وجهڻا آهن. چوري مان بشڪي کي به روانيو آ. اڇا. مان چيو تون هن کي چوي چي ڪاٺين جو ٺيڪو مان ورتو هيئن تو هي 800 جاري هاڻي جي بشڪي آندو ته بشڪي مان 200 رپيا خرچو ورتو ته آڻيس ٿو ته پڄائينس ٿو. جي بشڪي آندو ته صحيح نه ته پوء پرويز چوري چوري وٺي اچندو. ان تي اڄ اهڙو ڪم ڪرڻو آ جو ٻئي ڏينهن ڪيسين وڙهه نه. تڏهن جيڪو پنهنجو ملاح کڙو هو نه. ها. تڏهن هڪڙو تو مان ڌڪ ڏنو. ٻيو هو ٽوٽل گاڏي مان پيٽرول ڪڍي ويو. صحيح آ. ها اهو رڳو اچي ته هن سين عام تو سان ٿورو ڳالهائي وهنوار مانجو به ساڻس اهي نه ته رڳو خدا ڪري اچي. اچي پوء هن تي گهٽ اڄ ڪونه ڪنداسين ته مور هن ڪم تان اهو هٿ ئي کڻي وڃان. نه ڪنهن جي اهي ڇڏي، نه ڪنهن جي گڏا گاڏي ڇڏي، نه ڪنهن کي ڪيئن ڇڏي، نه ڪنهن کي جيڪي ٿو شيء ڏسي سا ته ڦريو چئي ٿو هيء شيء مانجي هيء ٻني مانجي آهي. هن تي ٿورو هيلپ ڪري جاء. ائين نه ڀڄي وڃ، تون هونء ڀڄڻ جو تکو آهين. رڳو ڪوڏو اچي تيئن چومڪي نڙي چڙهي وڃيس. ها. ها ٻڌاء ڇو؟ تون ڪيڏانهن نڪتو آهين؟ اسين وڃون پيا هڪڙو ميلو لڳو پيو آهي. ها. هي چئي ٿو. ها. هيڏي ميلو لڳو پيو آهي تنهن ۾ ملاکڙو به آهي. ڪليجون به آهن. ها. جليبيون به آهن. ها. پڪوڙا به آهن. ها. جهولا به آهن. ٻيو ڇو؟ ملاکڙو ملاکڙو هائو. هڪڙو ملاکڙو آهي صحيح آهي. ها. هڪڙو ٻيو؟ ڪليجون هائو. زور تي ڳالهاء هي ٻوڙو. ڪليجون مٺائي وڏا وڏا سامان. هاڻ وات پاڻي ٿيو آهي. ها هائو. پوء هلين ٿو؟ هلو ته هلون. هاڻ ڳالهه ٻڌ مانجي صحيح آهي. ها ٻڌاء. تون ويهين ڪيڏي وئي؟ مان ويو هوس دڪان تي. حجام جو دڪان آ. حجام جو دڪان. اوڏي ۾ ويو هوس. پوء هاڻ سنگت سڏ ڪيو ته اوهان جي سنگت لاء بيهي رهياسين. اي سوئرو ته ڪيترو قيمتي آهين ڇلا. هائو. ٻڌ قلم ٿورو چيڪ ڪر مانجا نائي پٽا ڇڏيا ٿورو. قلم وڏا نيار ڀلا. صحيح آ وي آء پي. ڏاڙهي به تنهنجي وي آء پي آ. هائو. جلدي هل آخري ڌمال ختم ٿي ويندو. هتي بيرو فيصلا ڪري هل جلدي هل. نه ملاکڙو آهي. هائو. مل ڪير؟ مل ڪير؟ مل شوڪلي. شوڪلي سوڀو. شوڪلي ٻيو؟ سوڀو. اي سوڀو هي راند اڄ ٿو ٻڌي. پوء رانديگر نوان آيا نه ڀلو ته ڏسون پيو. ها. هائو. اي ڀلو هلو. ڀلو. تڪڙ واري يار. ڏوڪڙ ڪونه مان. ڇو؟ ڏوڪڙ ڪونه ڏي. پوء چلا ٿو. هل هل ويٺو هل. پڪ. ها. هلو. اوڏو ڪيڏي ٿو وڃي؟ ها؟ مان وڃي ڪيڏي ٿو؟ اي يار هن چيو مان ميلو لڳارايو هيڏي. ڪٿي جهولا ڪٿي ڪليجون ڪٿي ملا کڙا تيڏي پيو وڃي. هي ويو پيو دڪان کولڻ سيخ ڀاء وٺي وڃون گهمائڻ. ميلي ۾ توکي ڇو ملندو هيڏي هل ته ڪاٺي مان وڏيون تي جاڙي هڻي 1800 ملندو يا 1800 ملندو يا هي ته ڪاٺي مان وڏيون جهنگ ۾. اي يار هاڻ وڃي ٿو. يار نه وڃ هو گجو ته اوهان اي پنج ڀاڳري. خرچ اوهان مان ته 500 ڏيندو ته 500 200 ڪنا 500. اي هي ته هزار جي ڳالهه پيو ڪري نه. يار اوهان ٽنهي خرچ آن ته کڻي ڳائڻو پوندو تي فرمائش ڏيارائجي فرمائش ڏيارائي ڳائڻو پوندو. هائو. فرمائش فرمائش جا خبر ڪنهن ڏيارائيندوس. مانجو هڪڙو دوست صحيح آهي. ها. معشوق سڃاڻي. هائو. هي. هائو هائو. ابڙي وارو پي. ها هائو. ان جا فرمائش به ڏيارائيندو ته هلي ٿو. ٺيڪ آهي. هل هل تو خرچ آهي مان ته. يار اڄ مان معاف ڪري جان ته هل ته تو گهمارائي اچي هان. ميلي ۾ 500 ملندو ها اچ ته هل ته جاڙي هڻي چو 1800 توکي ملندا. ميلي ۾ ٺلهه هلنداسين تنهن مان ڪهڙو فائدو پاڻ کي ملندو. اي آخري ڌمال آهي موء. هل ڌمال ڪيڏي مڃان پيا هت ته پاڻ جاڙي هڻي چونداسين. توکان 1000 ران ٿو ڏي. ها 1000 آندو ڏينهن. تون شيء جيڪي چئين سا وٺيندو ته صحيح آهي. صحيح آهي هل. اي يار تون گهڻي ٿي وڃ وڃ. هل. ميلي تائين. هل. ميلي ۾ وڏو مزو آهي. پر ڪالهه تون سٺو ڪونه ڪيو ٻڌاء. ڪالهه سٺو ڪونه ڪيو. ڪيئن؟ هو ڪالهه ته ڊبو مان جو پيس بيسون اڇلاڙي نيو مان کي. نه نه ها تو نه تنهنجي واعدو معافي ٿو وٺين صحيح آهي. انسان ماڻهو خبر ڇو؟ مان هڪڙو پيتو مارون جو سگريٽ. ها. صحيح آهي. درسارو. نه نه خالي. تنبا وارو. ها صحيح. تنهن ٿورو مان مٿو گهمائي ڇڏيو ها پنهنجي ماما ڏنا. ٺيڪ آهي. ناراض نه ٿي. ٺيڪ آهي ٺيڪ آهي ڪو مسئلو نه. يار ها ٿورو هڪڙو دوست صحيح آهي فون ٿو ڪرين. ڪيڪ. هڪڙو دوست. ڪيڪ. قرضي آهي قرضي. قرضي. ها. ڪنهن جو؟ مڙئي آهي. پوء توکي ڏوڪڙا ڏئي ڇڏيندو صحيح آهي. نه نه هن مڙئي حال حال ڪيئن ٿو فون ڪري؟ هتي 2 منٽ بيهه ها. ٺيڪ آهي. ڪيڏي ٿو وڃي؟ فون ٿو ڪرين. هلو استاد ميوا تو ڪونه مان چيو پرويز ڊبو نه بيهڻ ڇڏ ياد آهي اري يار مان رستي ۾ گڏيو صحيح آهي چتو ائين ميلو لڳو پيو آهي اري مان وٺي وڃان مان ڪلا چلا ٿورو وهم پيو چوان صحيح آهي اي نه مانجا هڏ ڀڄي ڇڏين تون آهين ڪٿي هين پوء آ خبر ڪٿان پيو وڃي اي دئي وارو باغ ڪونهي جيڪو روڊ کي هن پاسي جيڪو ايوب واري بورڊ ياد آهي ها اتان پيا وڃي صحيح ٿورو پيڇو ڪري ڪهڙي خبر متان ماسي وڙهن ها نه بي کٽڪو ٿو مان خبر تون ماسي گڏ مان هن هن للو پنجي جو مان ڊپ ڪونهي پر مان پوء ٻڌائي ڇڏيان صحيح آهي هلو هل هي چنگم چاڙيندو ته وڃي ڦرا ٿو جيڪو اي بي ته بي نوڪلي نوڪلي ڪوڏو هيو ڪوڏو هيو ڪوڏو ڪري ٿو وڃي ڪري وڃي ڪري ٿو هيئن ڪيڏي هوائي جهاز ٿو چڙهي پوء ڇو؟ ميلي. ڪهڙو ميلو؟ ڇا جو ميلو؟ اڙي بچ. ڇا جو ميلو ڇا جو؟ ڇو ڇو آهي؟ ۽ گهاٽ جا ڏسي مڙي ٿورو. ويٺو آهي چاقو کڻي آيو چاقو کڻي آيو ويٺو آهي. چاقو ماري چاقو ماري. ڀائونٽا وڍور اي مانو رت پي ويو. ٻانهن ڄمبا ٿيو. نه نه ٻانهن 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 جي ڪم ٿو ڪري. آ ڪيسي ڪونهي آ ڪيسي وڙي. ڪالهه نه پيٽ گسلا لڙي. مان ڇاتي تان چانهه وڌائين مان سڙي چانهه ڪوسي جو ڇاتي تان تون هي ها هتان هتان وٺي هتان هڏي نه هتان وٺي ناري ڪلهي تان ڏٺو چاقو کڻي آيو مان ڪالهه ڪوسي چانهه ڇاتي تان وڌي ها چور تو وٺي آيو چور وٺي آيو چگلي ڏسو راجا ڳوٺ جا ماڻهو آهيون صحيح آهي راجا ڳوٺ تون سوچين ئي ڪونه ها ڪلهه پنجا مانڪ ٻڌايو نه پرويز جي ميلي ۾ وڃي مان ٿورو ڪجهه ٿيو ته صبح فيصلا ٿيندا فيصلا ڀلي چون. تو تين ملا کڻي وٺائين بيستي کي هن مهمان آيا آهن ٺٽي مان تنهنجي گاڏيء مان تو تيل ڪڍيا آهن. اي مالڪ ٽماٽا. ٽماٽا. اي کڻي وڃ گهر ٻوڙ ڪري. پوء تون ٻوڙ ڪرين. ٻوڙ تون ڪرائي معاف ڪين. هن کان 200 رپيا مان اڄ خرچو ڏنو مان هن چوري چوري وٺي اچيس. ٻڌ هي ماسين گڏجي آيو هن کان ته 200 رپيا نه. بشڪا تو مان اها اميد ڪانه ڪئي. ها ڪهڙي خلا جيئن چوي ٿي ڇوڪري وڙيو هن جون ٻئي ٻانهون وڍينداسين. ها ٻانهون وڍينداسين گهر لولو پيو وڃي مانو رت پي ويو. مانجي خلا هيء ٽنگ ساڄي ٽنگ وڍيس. اکيون ڪڍان اکيون اکيون. اکيون نه بابا اکيون گناهه آهي. تو جا ڪم ٿي ويا. ٻئي ڏينهن تون ٽنگ ڪونه ڪندين مان روئي ڇڏان ٿو. تون ننڊ ڪو آهين. ٻار هونء تنگ ٿو ڪري هونء روئين ٿو. وٺ وٺ ڪن وٺيس. ڪن ڪن. ها بوڪ. هن الائي ڪنهن کان دم فون به ڪئي هئي نه. تنهن کان مون ڏينداسين. ها صحيح آهي. هائو. ڊاڪٽر اقبال علي اگر مان کڻي آيو صحيح آهي. هائو. بنان سڄي ڳالهه ٻڌ. ها ٻڌا. مان ڀائي مان معدي جي تڪليف آهي تنهن چيو تون دل جو مريض آهين. هائو. ڊيهه ڊپم تون مري سگهين ٿو. اڙي نه ڊيهه ڊپم ۾ تون مريو سگهين ٿو پوء ته مانيو رت ڇلا ٿو پيئي. تو ڏانهن ٻار اسين شهر نه موڪلي سگهون. اي ڇو بجي؟ ڇو پئي چوي؟ او ميوا او ميوا ڊوڙيا. تو ڪسا ڀوڳ ڪرائي ٿو وري ميوي ڪون ڪي. ها ڇو؟ اي مذاق ٿا ڪريون مذاق ڪريون ڇو؟ هيترو وٺ. هاڻي ويا لوسي. ڪالهه اسان هي ننڪو ڇوڪرو موڪليو اسان لاء وڃي چانهه وٺي آ گٽڪا وٺي آ گهمي ڦري آ ڪالهه هي ويو چانهه پيئڻ ۽ هي هي چانهه مٿان وڌائي ويٺي آهي هي وري ويو ڊبو رٽ ڏي نه ڪوڏيون هڪ گهڙي ڪري نه هي هن ٻيو ننڪو ڇوڪرو ٽئين کي ٻئي کي وري اسان جي گاڏي مان پيٽرول ڪڍيائي هن جو دماغ الاهي خراب ٿي ويو آ. تون گنجا کاما کان هن درويش ماڻهوء کي تنگ اچي ڪيو هيترا ماڻهو وٺي. هي جي درويش ته ٻاهرين ٽنگ ڇڙا ٿو ڪري. ڪونهي ٻاهرين ڪيائين، تون هيڏي مٿو کڻي اچي هن مٿان ولر مڙس وٺي بيهي رهيو آهين. هي روئي آيو پر هي ڏٺو ننڍڪو ته ڪونهي. هي ننڍڪو آهي. هن کي به روئاري موڪليائين. اسان هڪڙي ڳوٺ جا آهيون. چاقو هڻو. چاقو نه هن جيڪو نه چاقو. پوء سمجهان ٿو. سمجهائي. هي کيسو ٿو ڪٽي. ميوا اڳي ڪونه چئي ٿو بس کي تاڙ آئي هئي تيئن وڄائين ٿو. تاڻي ٻٽن جو لائق آهي هڪڙي ٻن جو ڪونهي. بابا هي کيسو ٿو وڍي ملن جا ڪوڏيون. هن کي اسان يار دوست. آڪل وڻ وري جڏهن ڪندو هن ڏندا صبح ڀڃ ميلو لڳو آهي هيئن ٿيو هن کي خبر ڏيندو صبح. ڇو ڪندي ڇو ڪندي. هن وري اڄ مٽي م گڏيون. ڪنهن کي؟ هي ڳالهائي پيو هن کان صبح جو وري هاڻي ڏسندو. نالو هن وٽ ته خبر ٿي پئي. ٻڌ هٿ مٿي ڪرو نه ڪا لپيٽ وڌائيندو لسيء کي هيڏو وقت گهٽا ٿي ڏنائون. ڇڏي اڄ تاڙ ڪونه ٿا هڻونس. هائو روئي وجهندو. هائو. ملي ويا جلدي نور. جدي ٻڌ. هائو اچو ويو بٽاٽو ٿي. خبر بس ڳالهاء نه هتي. هائو. نڪ ڏلي وڍيندو ته هاڻ مٿي ڳالهائي. وڍيس نه وڍيس نڪ. وٺيس. ها ڀئي تون وٺ. مان چاقو ڪونهي نه. هائو. پر آ ڪهڙيون ڇريون کڻي پيو هلين يار. هي چاقو پاڻ مڙس پهريان پهريان ڳالهه ڪهڙي ڪيائين؟ نوري سو سڀ گهٽجي ويا آهن. الله. توک جي ڏٺم. ٻيو ڀائي سسي ڏسيس جهڙي بٽاٽو پڪل. پهريان مان به مان ته ڪلي جون کارائين صحيح آهي. مان خبر ڪڍي مان ته مٽي م گڏين. سو هي تو وٺي آيس هن سين تون ٿو اچي ننڊ ڪئي سين گهر جو. ڪالهه ڪونه تو مان چيو ڊبو ته هول ڪري ته ڌڪا ڏيج. چايون ٻيون هاري مان چٽ ڪري ڇڏيو. صحيح ڪيو يا صحيح ڪيو يا. اڄ تون نه اچين ته مان مٿا ڦڙ ٿي. توک پاور مانجو باقي. هائو. هاڻي ڳالهه ٻڌ صحيح آهي. اسان کان غلطي ٿي آهي مڃون ٿا. صحيح آهي. ميوو اچي ويو مانجي دل خوش ٿي وئي. تون اسان جا مائٽ آهين ايڏا بشڪو اڇي ڏاڙهي هم ته سو به اسان جو ئي مائٽ. صحيح آهي. هاڻي فيصلو واعدو ڪرائينداسين جيڪو ڏوهاري هوندا. ڀلي آن نڪ چپ جو شرط هي خبر ڇو ٿو ڪري ڦنڊڪو ٿو نه ڦنڊڪو سلام دين سڃاڻ هوٽلارو. نه هو گنڊيڙو مانجهيڙو ئي آهي. تميز سان هلا توکان وڏو آهي. هي وڏو ڀاء. اسين هير هلون ٿا صبح فيصلو ڪنداسين.